اڄ ڪونه بچندي تو منهنجي هٿان. خدا جي مار پئي، ڇا ٿيو نه، ڪهڙي مصيبت پئي نه؟ مينٽل يا هٿ توکي لڳا ڪونهي، توکي مينٽل يا هٿ ڪونه لڳا. ڪيو ڇا، ٻڌا ته سهي نڀاڳا. خدا جي مار پئي، اي ڇا ته مون ڪيو؟ اڄ توکي ڪونه بچندي. خدا جي مار پئي. اري يا بج پٽي چٽ ڪيلا سن. وري مونکي چئي ٿو ته تنهنجي مائيء جو نالو ٻڌاء. هاڻي آئون مينٽل غيرتي ماڻهو وري هن کي نالو ٻڌايان. خدا جي مار پئس، مائيء جو نالو ٿو پڇي، مائيء جو مائيء جو نالو ٿو پڇي، خدا جي مار پئس. چپ، ڳالهه ٻڌ. بينظير جا پئسا ٿا وٺن. لازمي آئون انهي نالو پڇا ڪندوس، انهي پيء جو نالو پڇا ڪندوس، انهي مائي جو نالو پڇا ڪندوس. وري مائي جو نالو؟ تون چوان ٿو فضيلت ڪر، تون منهنجي پيء جو نالو پڇ، منهنجي ڀاء جو پڇ، پنهنجي خاندان جو پڇ. نادرا وارا لازمي پڇا ڇا ڪندا؟ نادرا وارو پڇ بابا، ڏس نادرا وارو ڪارڊ ٺارايان ٿو، جيڪو ڪم پيء جو نالو پڇي، ڀاء جو پڇي، سڄي خاندان جو پڇي. ها ته پڇو مائي. غيرتي ماڻهو وري مائيء جو نالو ٿو پڇي، مائيء جو. بابا جو نالو ڇا آهي؟ علي محمد، علي محمد. علي محمد. ها. ننڍي ڀاء جو؟ ننڍي ڀاء جو پنو. انهي وڏي ڀاء جو؟ انهي حنيف. انهي کان ننڍي ڀاء جو؟ هي مينٽل آ، مينٽل ننڍو آخري. مينٽل؟ مينٽل جي شادي ٿيل؟ ها شادي ٿيل آ نه. پوء مائي جو نالو ٻڌاء. امان جو نالو؟ وري منهنجي ماء جو نالو ٿو پڇي. خدا جي آئون ٻڌائين نٿو، فضيلت ڪر، پٽ ماريندوسين. مائي جا او زائفون جا نالا نه وٺ، زائفون جا نالا نه وٺ. ها. پوء زال جو نالو ته ٻڌاء، زال جو نالو ڇا آهي؟ بابا ڇو زال جو نالو ڏس. بابا ڏس نه. ها. شناختي ڪارڊ لاء نالو لازمي کپي. نالو نه شناختي ڪارڊ ٺهندو ڪون، بينظير لاء پئسا ڪٿان ملندا؟ اڇا نالو نه ٻڌائين ته پوء ڪارڊ ڪون ٺهندو؟ ڪون ٺهندو. پوء تون پهرين ائين ڪو ٿو ٻڌائي سگهين نه، تون ڊائريڪٽ چئي ٿو مائي جو نالو ٻڌايان، اسين غيرتي ماڻهو هاڻي هن کي ماري وجهان ته پوء هي فضيلت آهي. چوان ته پيو، چوان ته پيو، چوان ته پيو، چوان ته پيو. هيڏي وجهوس ڪن ۾ ٿو ٻڌايان. ٺيڪ آهي، هي نالو لک هاڻي. اڇا بچائي. ٺيڪ آهي جان، خدا جي ڪا مار پئي. نالو آڱوٺي لاء ٿا وٺي نالو تي پوء فائدو ڪهڙو، هن ته ٻڌي ورتو. ٺيڪ آهي خدا جي مار پئي. آڱوٺو تائين پئسا ئي ڪونه ٿا کپن. چريا چريا ٿي چريا، پيا گهمندا وتون ٿي چريا.